چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ اے بتل ءِ بزانت ءُ مطلب اش انت کہ چہ مردمے ءِ غیر ذمہ داری ءَ کارے ہراب بوگ یا ملکے ءِ ویرندان بوگ۔ اے بتل ءِ پژدری کسہ ہما پیم کہ است انت، من ہما دراہیں کسہاں گوں شما کاراں۔ اولی پژدر چوش انت، گوشنت کہ بالگتر یک وہدے ءَ چہ وتی کش ءُ کر ءِ دگہ دمگاں سیر ءُ آباد تریں ملکے ات۔ بالگتر ءِ نندوکیں مردم ہم شاد ءُ وشحالیں زندے ءِ واہند اتنت۔ بلے وہدے کہ چہ بالگتر ءِ حاکم ءِ مرگ ءَ پد آئی ءِ بچ میرو بالگتر ءِ حاکم جوڑ بیت، گڑا ملک روچ پہ روچ ویران تران ات۔ پیسرا ہما دلگوشی کہ میرو ءِ پتا وتی حاکمی ءِ وہدا ملک ءِ نیمگا داتگ ات، میرو چہ آ کار ءُ ذمہ داریاں چٹ نادلگوش ات ءُ گیش وت نہ ات۔ مدام گوں سیل ءُ شکار ءُ بنگانی نوشگا دزگٹ ات۔ آخرا بالگتر ءِ مردم چہ میرو ءِ اے کارپد ءُ ناروائیاں سک شزار بوتنت، بلے آہانی دست پہ ہچ ءَ نہ رست۔ ملک ءِ عاقل ءُ داناہیں مردماں وہدے میرو ءُ بالگتر ءِ اے حال دیست، آ سک پدرد بوتنت، پرچا کہ میرو چہ آہانی پنت ءُ نصیحتاں در ات۔ آہاں مزنیں جہدے کت کہ ملک ءِ حاکم ءَ راہ ءَ بیارنت، بلے آہانی نصیحت میرو ءِ گوش ءِ گورا ہم نہ گوستنت۔ پمیشکا یک داناہیں مردے ءَ پیشگندی کت ءُ گوشت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ ءُ اے بتل ءِ دومی پژدر چوش انت، گوشنت کہ بالگتر ءِ ہمے دمگ کہ کشار ءُ چراگ جاہ انت، دو کوہانی میان ءَ انت۔ ہما وہدا کہ اے بتل ءِ کارست میرو ءِ پت بالگتر ءِ حاکم بوتگ، گڑا ہمے چراگ جاہ گٹے ءِ میان ءَ بوتگ۔ بزاں دوئیں کوہانی میان ءَ بس یک نیمگے پچ بوتگ ءُ دگہ یک نیمگے ءَ مزنیں بندے بوتگ۔ چہ اے بند ءَ ہما پشت سید ءُ گور بزاں کسانیں آسک باز بوتگ۔ بزاں بالگتر ءِ حاکم ءِ شکار ءِ جاہ بوتگ۔ چہ میرو ءِ پت ءِ مرگ ءَ پد وہدے میرو حاکم جوڑ بیت، گڑا آ ہمے بند ءَ بریت ءُ راہ کنت کہ وہدے من ہمے جنگل ءَ پہ شکار ءَ رواں، منی شکار ءِ راہ نزیک تر بہ بیت۔ ہمے کنڈگ ءِ برگ ءُ راہ کنگ ءَ پد سید ءُ گور ہمک شپ بالگتر ءَ ایر کپنت ءُ مردمانی کشاراں وران کننت۔ ہمے پیم بالگتر روچ پہ روچ ہادرو بوان بیت۔ گڑا یک دانائیں مردمے ہما وہدا گوشیت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ ءُ ہمے بتل ءِ سیمی پژدر چو اے وڑا انت ءُ گوشنت کہ ہما وہدا کہ میرو بالگتر ءِ حاکم بیت، گڑا اے وہداں بالگتر آباد بیت، ہر نیمگا سرسبز ءُ کشار بیت، بلے میرو گیش ءَ وتی سیل ءُ شکارا نہ بیت۔ برے روت کوہاں سید شکار کنت ءُ برے روت کورا کورمائی گیپت۔ ہمے وہداں گڈ، سید ءُ گور کسانیں آسک ہم ماں بالگترا باز بیت کہ شپا مردمانی کشاراں مان رچنت ءُ مہلوک ءِ کشاراں ورنت۔ مہلوک وتی حاکم میرو ءَ گوشنت کہ تو اے گوراں یک وڑے بکن کہ اشاں مئے کشار آدرو کتگ۔ اگاں اے پیم بہ بیت، پہ مارا ہچ پشت نہ کپیت۔ بلے میرو گیش وتی سیل ءُ شکارا نہ بیت ءُ مردمانی نیمگا زیادہیں دلگوش نہ دنت۔ چہ درا یک گوہر نامیں مالدارے ہم کیت ءُ ہمدا بالگترا جہمنند بیت۔ وہدے آ بالگتر ءِ مردمانی نادزرسی ءُ میرو ءِ نادلگوشی ءَ گندیت، گڑا گوشیت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ گوں ہمے شگان ءَ میرو سک زار گیپت ءُ گورانی رند ءَ کپیت ءُ پنجگور ءُ بالگتر ءِ میان ءَ یک جاہے گوراں ڈیک دنت ءُ ہمدا پہکیں گوراں کشیت۔ ہمے جاگہ کہ میرو گوراں کشیت، رندا ہمے جاگہانی نام ماتیں گوران ءُ چکیں گوران ءِ نام کپنت کہ اے جاگہ انگت گوں ہمے ناماں زانگ بنت۔ چہ گورانی تاچینگ ءُ کشگ ءَ پد وہدے میرو پدا پہ ماہیگ ءِ شکار ءَ روت، گڑا ہمودا گورمے ءَ کپیت ءُ میریت۔ ہمے گورم ہم رندا میروئی گورم ءِ نام ءَ زانگ بیت۔ اے گورم انگول ءِ کورا انت کہ چہ بالگتر ءَ گوزیت ءُ گیشکور ءَ ہوار بیت۔ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم۔ History maker Balochi.